سيناسين تي اوهان کي خبر ڏيون ته سنڌ جي نالي واري ليکڪ، اديب ۽ محقق ڊاڪٽر ڪمال ڄامڙو جي ياد ۾ اردو يونيورسٽي طرفان تعزيتي ميڙاڪو ڪوٺايو ويو. تعزيتي ميڙاڪي ۾ اردو يونيورسٽي جي vice chancellor doctor Rubina Mushtaq, doctor Muhammad Zia Uddin, doctor Sher Mehrani, doctor Muhammad Sareem, doctor Seema Abro, Khurram Shahzad, Murid Jamro سميت ٻين شرڪت ڪئي. تعزيتي ميڙاڪي ۾ شريڪ استادن ڊاڪٽر ڪمال ڄامڙو کي لفظن ذريعي ڀيٽا پيش ڪئي. مقررن چيو ته ڊاڪٽر ڪمال ڄامڙي سنڌي ادب ۾ تمام وڏو ڪم ڪيو، ڊاڪٽر ڪمال جا رهيل ڪتاب ڇپرائي سندس نالي سان چيئر قائم ڪئي وڃي. ڊاڪٽر ڪمال ڄامڙو هماري يونيورسٽي ڪا ايڪ بهت قيمتي سرمايه ٿي اور وو ايڪ عظيم شخصيت ٿي، وو علمي شخصيت ٿي جو ڪي هماري يونيورسٽي ۾ ايڪ بهت امپارٽنٽ رول پلي ڪر رهي ٿي. ان ڪي ڪمي ڪو هميشه محسوس ڪيا جائي گا اور يه خلا ڪڀي ڀي ڪوئي پورا نهين ڪر سڪي گا. ڊاڪٽر صاحب ني اتني ڪم عرصي ۾ اتني ڪتابين لک ڊالي تقريبن 100 ڪتابون ڪي مصنف رهي هين بي تحاشا پبليڪيشن ڪي انهون ني. هم سي ايڪ بهت اڇا استاد، ايڪ بهت اڇا محقق اور ايڪ انسان دوست شخص هم سي رخصت هو گيا هميشه هميشه ڪي ليي اور سچ بات هي ڪي ايسي نقصان ايڪ ايسي شخصيت جس ڪي ريسرچ جس ڪي لکي هوئي ڪتابين اور جس ڪي جو مصروفيات ٿي علمي اور ادبي حلقو مين اس ڪو ڪئي ڊيڪيڊز لگ جائين گي اس خلا ڪو پر هوني مين. ڊاڪٽر ڪمال ڄامڙو هڪ بهترين استاد هيو. وفاقي اردو يونيورسٽي جي سنڌي شعبي سان سندس تعلق هيو. اسان جو به استاد هيو. هن جون علمي ۽ ادبي خدمتون تمام وڏيون آهن. هن تمام گهڻا ڪتاب لکيا، تمام گهڻا شاگرد تيار ڪيا ۽ انهن جي علمي ادبي ڪم کي ٽربيوٽ ڏيڻ جي لاء هي اڄ دوست گڏ ٿيا آهن. ڊاڪٽر ڪمال ڄامڙو صاحب تمام نرم مزاج ۽ تمام نيڪ دل انسان هئا ۽ جيڪڏهن ڏٺو وڃي ته هو تمام گهڻا محنتي ۽ جدوجهد ۽ جفاڪش ماڻهو هيا. ۽ مون انهن کي هر وقت ڏٺو ڇاڪاڻ ته هي ڪرونا واري دور ۾ به جيڪڏهن ڏسجي ته مان ٻيا اسٽاف ميمبر جيڪي هئا هڪ يا ٻه ڏينهن اچي ڪري وزٽ ڪندا هئا پر مون هميشه انهن کي سيٽ تي ڏٺو. ڊاڪٽر ڪمال جامڙو ڪا يه ٿا ڪه بهت خاموش طبيعت بهت نائس طبيعت ڪي انسان ٿي وو شور نهين مچاتي ٿي اور خاموشي سي ڪام ڪرتي ٿي اور اتني ڪم عمري ۾ اتني زياده تصانيف اتنا زياده ڪام ڪارونجهر نڪالنا ڪانفرنسز ڪرنا اور باهر ڀي اپني سنڌي زبان و ادب ڪي ليي جتني ان ڪي ڪام هين اور جتني انهون ني اس ڪي ليي جو خدمات هين ان ڪي سنڌي ڊپارٽمينٽ يا سنڌي لينگويج بولني والي اس خلا ڪو ڪڀي ڀي پوري نهين ڪر.